السلام عليكم. نتابع الدرس الأخير، آخر فقرة في هذا الدرس. La dernière paragraphe. On va considérer ici un circuit série. تركيب على التوالي. Ce circuit comporte des générateurs, c'est-à-dire des dépôts actifs, chaque qui seront considérés linéaires. Chaque générateur est caractérisé par sa force électromotrice O1 et sa résistance interne R. Ici on a 3 générateurs, chacun a sa propre force électromotrice et sa résistance interne. 3 ديال المولدات للتيار الكهربائي، كل واحد عنده E ديالو وعنده R ديالو. Ces générateurs sont montés ou bien sont branchés en série par concordance. هاد المولدات مركبة على التوالي، بحيث القطب الموجب للأول متصل مع القطب السالب للثاني، والقطب الموجب للثاني متصل مع القطب السالب للثالث. Donc ils sont montés en série par concordance. Ce circuit comporte aussi des conducteurs ohmiques, des résistors. On a ici 3 résistors. On va les considérer différents. Ce conducteur ohmique a une résistance R1. هذا الموصل الأومي عنده مقاومة R1. هذا الموصل الأومي الثاني عنده مقاومة R2. وهذا عنده مقاومة R3. Et on a dans ce circuit, on a aussi des récepteurs considérés linéaires. On a ici utilisé un seul récepteur qui est le moteur électrique. On peut ajouter un électrolyseur. Un récepteur linéaire a une force contre-électromotrice E' et une résistance interne R'. Ici on a E1, ici on a R1. On peut ajouter un autre moteur, E'2, R'2. Tous ces dipôles sont traversés par un seul courant. كل هذه العناصر يجتازها تيار واحد شدته E. التيار يخرج من زائد ويمر في الدار ثم يعود إلى ناقص. شدة هذا التيار يشير إلى هذا الأمبيرمتر، تقريبا 9.54 ملي أمبير. هناك طريقة لحساب هذه الشدة. Il y a une méthode pour calculer cette intensité I التي تمر في هذه الدارة. شكون اللي عطانا هاد الطريقة؟ عطانا واحد العالم سميتو عالم بويي. اش كيقول لنا هاد العالم بويي؟ إلا بغيتي شدة التيار إي كدير الكسر الفوق كتجمع جميع لي او، كاع لي او كديرهم بوحدهم. عندنا هنا O1 وعندنا O2 وعندنا O3. هاد لي او كتنقص منهم لي او بريم. شحال عندنا من او بريم؟ عندنا وحدة. افترضوا حنا عندنا جوج، يعني عندنا محرك آخر مثلا هنا. هاد المحرك مثلا درناه في هاد المكان هذا، ها هو مثلا هذا عنده او بريم 1 ار بريم 1 وهذا عنده او بريم 2 ار بريم 2. اش غنديرو هنا؟ غادي نقصو كلهم هاد او بريم. ندير او بريم او بريم 1 بلس او بريم 2. كون كانت عندنا 3 غنزيدو حتى 3 من تحت
غندير كاع لي ار غنديرهم تحت، سوا لي غون ار و لي بوتي ار. عندنا شحال كاينه من ار؟ كاينه ار 1، كاينه ار 2، كاينه ار 3، وكاينين لي بوتي ار، كاينه ار 1، كاينه ار 2، كاينه ار 3، وكاينين لي ار بريم. المهم كاع لي ار كيجيو لتحت. هادي كتسمى لا لوا دو بويي. نتا كنطبقوها. شنو الشرط؟ خص يكون عندنا تركيب على التوالي، حلقة واحدة، يعني شدة تيار واحدة. بصفة عامة كيفاش نكتبوها؟ اي ايكال او 1 زائد او 2 زائد او 3 زائد او 4. نقدر نكتبها سيغما. سيغما ديال لي فورس الكتروموتريس ناقص، كون كان عندنا 3 غنديرو او بريم 1 او بريم 2 او بريم 3، عندنا 4 او بريم 4 الى اخره. بصفة عامة اش غنديرو؟ سيغما ديال او بريم اي. لي غون ار عندنا هنا 3. بصفة عامة اش غنديرو؟ سيغما ديال لي غون ار اي. لي بوتيت ار سيغما ديال لي بوتيت ار، و سيغما ديال لي بوتيت ار بريم. هادي هي لا لوا دو بويي. نعود هاد العلاقة هادي كنطبقها إلا كان عندنا تركيب على التوالي، وكانت عندنا مولدات ومستقبلات خطية اللي كنعتبروها لينيير. ناخدو اكزومبل، ناخدو مثال. عمود، كاين عندنا عمود آخر هو مولد، كاين عندنا محلل ان الكتروليزور محلل، كاين عندنا محرك، وكاين عندنا موصل اومي، كاين عندنا موصل اومي اخر، وكلهم مركبين على التوالي، يعني عندنا حلقة واحدة. عند غلق هذه الدارة سيمر فيها تيار شدته I. Lorsqu'on ferme ce circuit, un courant d'intensité I va circuler dans ce circuit. Les générateurs, le premier 9 volts de ohm, le deuxième 6 volts 3 ohms, le conducteur ohmique R' de 50 ohms, le moteur E' égale à 2 volts et 1 ohm, l'électrolyseur 3 volts 1,5 ohm, et le conducteur ohmique de résistance R a une valeur de 80 ohms. La question: calculer l'intensité I. Qu'est-ce qu'on va faire? Puisque on a un circuit série, on peut appliquer la loi de Pouillet. نطبقو قانون بويي. اش كيقولنا بويي؟ شدة التيار اي، لانتونسيتي اي ايكال، غنجمع كاع لي او. كاين هنا او 1 وهنا او 2، يعني غندير 9 فولت بلس 6 فولت، غنقص منهم لي او بريم. فين كاين او بريم؟ هنا كاين او بريم 1 وهنا كاين او بريم 2، هنا كاين ار بريم 1 وهنا كاين ار بريم 2. إذا موان 2 فولت و 3 فولت. لي ار غيكونو لتحت،
les grands R, qui ont 50 ohms, plus 80 ohms. نزيدو عليهم تحت ديما كاين زائد، غنزيدو عليهم لي ار. شحال عندنا من ار؟ كاينه 2 اوم، هادي ار 1 وهادي ار 2. غنزيدو لها 2 اوم و 3 اوم، وغنزيدو من بعد غنزيدو لي ار بريم، ار بريم 1 plus 1,5 ohm. 9 plus 6 moins, entre parenthèses, 2 plus 3, on fait la parenthèse, à la ligne on va mettre 50, plus 80, plus 2, plus 3, plus 1, et plus 1,5 égale ST, c'est 0,072. 0,072. Un dernier exemple qui est plus facile. Considérons le cas le plus simple. Qu'est-ce qu'on a ici? On a un générateur, un seul générateur, plus moins, et un seul conducteur ohmique. Ici on a E, R, et ici on a R, et on a un circuit série. Comment on va calculer I? D'après la loi de Pouilly, I égale la somme des E, qui est غير E وحدة, moins E prime, ما كاين حتى شي E prime, et bien moins 0. لتحت غنديرو grand R, كاع les R غنديرهم plus R. Et on va faire l'application numérique. إلا بغينا نبرهنو عليها, ici on a PN, ici on a AB. Puisqu'il y a un fil entre BN, il y a un fil entre POA, donc UPN ضرب UAB. نقطة B راه هي النقطة A حيت كاينة سلك، والنقطة N راه هي النقطة B حيت كاين غير سلك. دونك B à la place de P نقدر ندير A، à place P ندير A، و بلاصة N ندير P. UPN c'est la tension entre les bornes d'un générateur considéré linéaire. Donc d'après la loi d'Ohm, on va mettre moins RI plus E. La loi d'Ohm d'un générateur linéaire. UAB, A et B sont les bornes d'un conducteur ohmique. Donc d'après la loi d'Ohm, R égale à UAB égale à R fois I. Le courant est passé de A vers B. On a ici RI et on a ici RI. On va mettre RI de l'autre côté. On peut factoriser par I, et facteur de R plus R, dessus égale à 1, dessus égale à E. Donc, I égale, on va garder I, et on déplace R plus R. On obtient R plus R. C'est la loi de Pouilly qu'on a trouvée. سالينا هاد الدرس هذا.